اللہ فرمائے فإن مع العسر یسرا، إن مع العسر یسرا، جتنا بڑا مقام ہوندے، اے ہن عام لفظ ہے، جتنا بڑا مقام ہوندے اتنا بڑا امتحان ہوندے۔ تواڈے ساڈے واسطے قانون اے اللہ پاک مالک کائنات ساکو ازماونے، کامیاب تھی سو تو اللہ انعام دے سی، کامیاب تھی سو تو اللہ انعام دے سی۔ تے اہل بیت اور مولا حسین دا مقام رب نے ایڈا بنائے، اللہ نے مقام پہلے عطا فرما چھوڑن، امتحان بعد جگہ دے سی۔ جتنا بڑا مقام ہوندے اتنا بڑا امتحان۔ ہون میری گل مک گئی، تہاڈا ذوق ہووے تے میں اگوں پڑھا نہ تے میں تھی بس کر لیواں۔ اللہ اللہ امام الانبیاء دی ذات دے غلامو، میری ملا دے نوجوانو، میرے بزرگو، میرے بھائیو، علاقے والے اور فرماؤ، اللہ اکبر، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، اس علاقے والے، اج میں تواڈے سامنے صرف کوشش کرنی ہے جو بارگاہ وچ حاضری لگ جاوے، جیندا میں ذکر کرنا چاہنا او کوئی عام ہستی نہیں، مسلمانو، جیندا نا شہزادہ علی اکبر، ہم شکل پیغمبر، میرے حسین دا شہزادہ ہے۔ مسلمانوں، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، جڑے ویلے سیدنا امام علی مقام امام حسین نے کربلا دی سرزمین تے ساری قربانیاں دتیاں ہیں، مسلمانوں کیویں دتیاں ہیں، ایک ایک بات کراں تے بات لمبی۔ مسلمانوں، جڑے ویلے میرا امام قربانیاں دیندا پیا ہے، ان جگ ہیرے تے موتی اللہ دی بارگاہ دے اندر پیش بیٹھا کریندا ہے، ہن واری آ گئی ہم شکل پیغمبر دی، ہن واری آگئی ہے شہزادہ علی اکبر دی۔ مسلمانوں، میرے پاک حسین دے شہزادہ علی اکبر میرے امام دے سامنے آ کھڑا ہے، میرے پاک امام دے آ کے قدم چومے سی، ہاتھ بن کے کھلو گئی آئے، میرے امام فرمایا اکبر کیویں آیا ہے، ادے بابا اج کچھ منگانا آیا، میرے امام فرمایا اکبر اج کچھ نہ منگی، بابا کیوں نہ منگا، فرمایا میرا لال نانے دا شہر ہوے آ مدینہ ہویا، تو منگیا تیرے منگاں دی چس آویا، میں حسین دے دیواں دی چس آویا۔ سبحان اللہ! آ مسلمانو، اے شہزادا اے کہ جدی کدی کوئی جناب والا خواہش پیچھا نہیں ہٹائی گئی۔ مسلمانو، میرے آقا دے غلامو، جدا اس شہزادے دی علی اکبر دی جناب والا دنیا تے ولادت ہوئی، آ میں تھوڑا جیا پس منظر دساواں جو ہے کیڑے شان والا۔ مسلمانو، میرے نبی دے غلامو، حضرت علی اکبر بادشاہ او جوان اجا دنیا تے نہیں آئے، ایک دیوار میرے حسین بادشاہ کو نانے دی منہ چھئی، نانے دی یاد ستایا ہے، میرے امام دعا کیتے ہاتھ چاتے نہیں، بلا تشریح بلا مثال آخا جی میں سید رائے ابراہیم نے دعا منگی آئے، او بحب علی من الصالحین۔ سبحان اللہ! اللہ اکبر! میں نے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام، جڑا اللہ دے نبی دعا منگی، اللہ مینوں نیک بیٹا عطا فرما، ایویں اللہ دے پاک محبوب دے پیارے نواسے امام علی مقام نے دعا منگی، اللہ میرے نانے محمد دی شکل والا مینوں سونا لال عطا فرما۔ مسلمانو، اللہ نے دعا قبول فرمائیے سیدنا امام علی مقام دے گھر دے اندر۔ مسلمانو، اے شہزادہ علی اکبر دی آمد ہو گئی۔ مسلمانو، میرے پاک امام جنا ویکھے آئے اپنے شہزادے نو، کہ نانے دی محمد، نانے محمدی شکل والا ہے، میرے نانے دے جناب والا ہم شکل اے پیا، میرے امام بڑے خوش ہوئے، آپ نے مدینے دے غربا نو سدوایا ہے، مدینے دے جناب والا یتیما نو سدوایا ہے، آپ نے سخاوا شروع کیتی ہے۔ جاگ رہے بیٹھے ہو، راضی بیٹھے ہو تو میں پڑھتا جلا۔ اللہ اکبر! مسلمانو، میرے پاک امام جناب والا سخاوت بیٹھے کرنے نہیں، کہ کو درہم تے دینار بیٹھے دینے نہیں، کہ کو کپڑیاں دے جوڑے بیٹھے دینے نہیں، کہ کو مال بیٹھے دینے نہیں، میرا امام سخاوت بیٹھا چلیں دا ہے۔ مسلمانو، یا گال بابا جی چل دی چل دی، میری پاک سین سانی زہرا دے کول پہنچی ہوئی۔ مسلمانو، سانی زہرا تشبہ طاہرہ
حلیمہ فاضلہ بی بی پاک زینب سلام اللہ علیہا دے کول پہنچی ہے جی اللہ نے میرے کو بھتیجا دا فرمایا ہے اللہ نے میرے ویر حسین کو مانے محمد پاک دی شکل والا بیٹا تا فرمایا ہے مسلمانوں میری سین چل دی اپنے سر دے تاج دے کول گئی ہے اپنے گھر والے کول گئی ہے تے ون کے اجازت منگ دی اگر اجازت ہووے تے میں ویر دے گھر وینیاں مسلمان اے شریعت دا سبق میرے نبی دے غلام اور فرماؤ جڑا سبق میرا امام دیوان گیا ہے میری سانی زہرا سین دیوان گئی ہے مسلمان اجازت منگی ہے بی بی چل دی میرے پاک امام دے گھر آئیے جڑے ویلے بی بی پاک ہم جملہ پڑھنے عاشقاں رنگے توجہ کرا ہے قبلہ علامہ صاحب غور فرماؤ جڑے ویلے میری پاک سین مولا حسین بادشاہ دے گھر آئیے مسلمان اندر قدم رکھے آئے میرا امام کرسی تے بیٹھا ہاں مسلمانوں سخاوت بیٹھا کریں دا ہاں جڑا بھیڑ کو آندا ویکھے آئے بلا تشبیہ بلا مثال گل کرا میرا حسین انج اٹھی کے بھیڑ دا استقبال کردا ہے جیوے فاطمہ تو زہرا ویا میرا محمد اٹھی کے استقبال کریں دا ہاں مسلمانوں میری سین یہی میرے بادشاہ حسین اپنی بھیڑ دا استقبال کیتا ہے بڑے محبت نال بلایا ہے میری سین اجے میرا ویر میں سنی آئے اللہ نے ہم شکل پیمبر لال دیتا ہے ہاں میری بھین اللہ دا بڑا احسان ہے سمجھ آ رہی ہے کہ جا رہی ہے اللہ راضی ہے اللہ تو جا محبتہ قبول فرماوے مسلمانوں میری پاک سینوں دی بیٹھی ہے میرا ویر میں سنی آئے اس خوشی دی اندار تو سا سخاوت بیٹھے کریں دے ہو ہاں میری بھین اللہ دیتے میں شکرانے دیتا اور تے اللہ دینا اور تے بیٹھا دینا میری سینہ دے میرا ویر کچھ میں کو بھی تاتا کریا کچھ میں کو بھی تا دے وہاں ہوئے جوانو سنو جنہی اگل میری سین کی تیے میرے امام دی آنکھاں میں چوان سو گئے میری سینہ دے میرا ویر رو کیوں پی آئے ایتا خوشی دا موقع ہے میں تیرے کو لہور تا کچھ نہیں منگیا مال و دولت نہیں منگیا مسلمانوں میرے آقا دے غلام بی بی آدھیے میں تا تیرے کو صرف کچھ منگان واسطے آئیا میرا پاک امام آدھے میری بھین اے گل نہیں کی ہو جا گلاں بیٹھی کرے نہیں ہے بڑا بھینی بھی راما ویچ لیکھے ہونے نہ جڑی چیر تے ہاتھ رکھ میں حسین دے منوہ سے تیار ہاں اوہی علاقے والے او بابا جی اللہ تعالیٰ مدینہ بھی کھاوے دی سونی محفل یادگار جلسہ بننا ایڈا کسیر جتا ماں نبی دے غلام آدھا آو مسلمانوں دوروں نزدیک تو آمن والے اس گرمی دی شدت جناب والا بہن والے او برداشت کرن والے او اللہ ماشا دی گرمی تو سانو بچا چھوڑے سمجھ آ رہی ہے کہ جا رہی ہے آو مسلمانوں میری سینہ دیے میرا ویر میں تیرے کلو سونا نہیں منگ دی میں تیرے کلو چاندی نہیں منگ دی میں تیرے کلو محال نہیں منگ دی میں دولت نہیں منگ دی اے میرا ویر میں تیرے کلو کپڑیاں دے جوڑے بھی نہیں منگ دی میری سین جنہی اگل کیتی ہے کہ اللہ میرے پاک امام فرمائے میری بھین منگنا کیا چانی ہے ذرا دستا سہی میری سینہ دیے میرا ویر نہ ہیر منگ دیا نہ لال منگ دیا اگر میں سانی زہرا زینب کو دیونا چاہنے میں جبن والا اکبر لال منگ دیا آو مسلمانوں میرے پاک امام فرمائے میری بھینوں کی میں کہ عاشق دی روح تڑ پی آنکھوں تو میں پڑھتا جلنا جملہ بڑی مہربانی اللہ تعالی حتی کو سلامت رکھے وردن کرا انصاف کریں دے جوائے مسلمانوں میری سینہ جی کھڑی ہوئی لکھ بار مبارک باد ہوئی آئے صاحب رسول اللہ دا نہیں بولے تو سا نہیں بولے لکھ بار مبارک باد ہوئی آئے صاحب رسول اللہ دا ہم شکل پیمبر رب لال دیتا ہے اے لکھ احسان خدا دا بی بی آدھی کھڑی آئے دے عوض مبارک بادی دے اے میں کو دے چاچا زہرادہ جدہ
ਮਸਲਾਸੀ ਕਰ ਵਾਪਸ ਦੇ ਸਾਦਾ ਭੇਣ ਫਿਰਾਦਾ। ਮਿਹਰਬਾਨੀ ਬਾਬਾ ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਪੜ੍ਹਦਾ। ਓਏ ਮੁਸਲਮਾਨੋ, ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਸੈਯਦ ਇਮਾਮ ਅਲੀ ਮਕਾਮ ਨੇ ਆਪਣਾ ਇਹੋ ਇਸ਼ਾਰਾ ਦਾ ਇਵੇਂ ਫੌਰਨ ਚ ਆਇਆ ਹੈ, ਆ ਕੇ ਆਪਣੀ ਹਮਸ਼ੀਰਾਂ ਦੀ ਗੋਦ ਵਿੱਚ ਰੱਖਿਆ। ਮੁਸਲਮਾਨੋ, ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਪਾਕ ਸੈਣ ਦੀ ਗੋਦ ਵਿੱਚ ਆਇਆ ਹੈ, ਮੇਰੀ ਸੈਣ ਮੱਥਾ ਚੁੰਮਿਆ ਹੈ, ਲੈ ਕੇ ਜਾਵਣ ਲੱਗੀ ਆਈ, ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਸੈਯਦ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ ਹੈ, ਪਰ ਮੈਂ ਮੇਰੀ ਭੈਣ ਗਿੰਦੀ ਤਾਂ ਵਹਿਨੀ ਹੈ, ਅਗਰ ਕਦੇ ਮੇਰੇ ਕੋ ਲੋੜ ਪੈ ਵੱਲੇ ਮੇਰੇ ਕੋ ਵਾਪਸ ਹੀ ਦੇਸਿਆ ਕਹਿਣਾ, ਮੇਰੀ ਸੈਣ ਜੇ ਮੇਰਾ ਵੀਰ ਮੈਂ ਜਾਣਦੀ ਆ, ਅੱਜ ਲੈ ਕੇ ਜਾਂਦੀ ਪਈਆ ਪੰਗੂੜੇ ਦਾ ਮਹਿਮਾਨ, ਮੈਂ ਜਦਾ ਵਾਪਸ ਕਰੇ ਸਾਂ ਕੁਰਾਨ ਦਾ ਕਾਰੀ ਬਣਾ ਕੇ ਵਾਪਸ ਕਰੇ ਸਾਈ। ਇਵਾਂ ਤੇ ਆਦੀ ਵੇਂਦੀ ਆਈ ਲੱਖ ਵਾਰ ਮੁਬਾਰਕ ਬਾਦੋਰੀ। ਆਖੋ ਤਾਂ ਪੜ੍ਹਾਂ ਚਾ ਮੂਡ ਹੋਵੇ ਤੁਹਾਡਾ ਤਾਂ ਰਾਜ਼ੀ ਬੈਠੇ ਹੋ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਦੀ, ਅੱਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਯਾਰ। ਆਓ ਮੁਸਲਮਾਨੋ, ਮੇਰੀ ਸੈਣਾ ਦੀ ਖੜੀ ਆਈ ਮੇਰਾ ਵੀਰਾ, ਲੱਖ ਬਾਰ ਮੁਬਾਰਕ ਬਾਦੋਵੀ, ਆਏ ਸਾਹਿਬ ਰਸੂਲੁੱਲਾ ਦਾ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣ ਯਾਰ, ਰੱਬ ਹਮ ਸ਼ਕਲ ਪੈਗੰਬਰ ਰੱਬ ਲਾਲ ਦਿੱਤਾ ਹੈ, ਲੱਖ ਅਹਿਸਾਨ ਖੁਦਾ ਦਾ। ਅਖਵਾ ਹੁਸੈਨ ਵਲਖਵਾ ਹੁਸੈਨ ਵਲਖਵਾ ਹੁਸੈਨ, ਲੱਖ ਬਾਰ ਮੁਬਾਰਕ ਬਾਦ ਹੋਵੀ, ਆਏ ਸਾਹਿਬ ਰਸੂਲੁੱਲਾ ਦਾ ਹਮ ਸ਼ਕਲ ਪੈਗੰਬਰ ਰੱਬ ਲਾਲ ਦਿੱਤਾ ਹੈ, ਲੱਖ ਅਹਿਸਾਨ ਖੁਦਾ ਦਾ, ਦੇ ਇਬਾਦ ਮੁਬਾਰਕ ਬਾਦੀ ਦੇ, ਮੇਰੇ ਕੋ ਦੇ ਚਾਚਾ ਜ਼ਹਰਾ ਦਾ ਜਦਾ ਮਸਲਾ ਸੀ ਕਰ ਵਾਪਸ ਦੇ ਸਾਂ, ਏ ਵਾਦਾ ਭੇਣ ਭਿਰਾਦਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਯਾਰ, ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਮੁਸਲਮਾਨੋ, ਮੇਰੇ ਅਕਾਲੀ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਦੇ ਗੁਲਾਮ, ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਸੈਯਦ ਇਮਾਮ ਅਲੀ ਮਕਾਮ ਇਹ ਲਾਲ ਦਿੱਤਾ ਹੈ, ਅੱਜ 18 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਹੈ। ਮੁਸਲਮਾਨੋ, ਕਰਬਲਾ ਦੀ ਸਰਜ਼ਮੀਨ ਥੱਕ ਗਏ ਤਾਂ ਮੈਂ ਥਾਈ ਬਸ ਕਰਾਂ ਚਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਮੁਸਲਮਾਨੋ, ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਦੇ ਕੋਲ ਖੜਾ ਹੈ, ਆਦੇ ਬਾਬਾ ਕੁਝ ਮੰਗਣ ਆਇਆ, ਮੇਰੇ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਅਕਬਰ ਅੱਜ ਕੁਝ ਨਾ ਮੰਗੀ, ਨਾਨੇ ਦਾ ਸ਼ੇਰ ਹੋਵੇ ਆ ਤੇਰੇ ਮੰਗਣ ਦੀ ਚਾਸਾਵੇਂ, ਮਦੀਨਾ ਹੋਵੇ ਆ ਮੇਰੇ ਦੇਵਾਂ ਦੀ ਚਾਸਾਵੇਂ। ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ, ਮੈਂ ਮਾਲ ਨਹੀਂ ਮੰਗਦਾ, ਮੈਂ ਸੋਨਾ ਚਾਂਦੀ ਨਹੀਂ ਮੰਗਦਾ, ਹੱਤਾ ਕਿ ਮੈਂ ਖਾਣਾ ਵੀ ਨਹੀਂ ਮੰਗਦਾ, ਮੈਂ ਪਾਣੀ ਵੀ ਨਹੀਂ ਮੰਗਦਾ। ਮੇਰੀ ਮਾਂ ਫਰਮਾਇਆ ਅਕਬਰ ਮੰਗਦਾ ਕਿਆ ਹੈ, ਆਦੇ ਬਾਬਾ ਅੱਜ ਮੈਂ ਕੋਈ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੋ, ਮੈਂ ਵੀ ਨਾਨੇ ਦੇ ਦੀਨ ਤੂੰ ਆਪਣੀ ਜਾਨ ਦਾ ਨਜ਼ਰਾਨਾ ਪੇਸ਼ ਕਰਾਂ। ਮੁਸਲਮਾਨੋ, ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਵੇਖਿਆ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਅਕਬਰ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸ਼ਕਲ ਵਾਲਾ ਹੈ, ਮੈਂ ਗੁਜਰਾ ਨਾਨੇ ਦੀ ਮੂੰਹ ਜਾਂਦੀ ਹੈ ਯਾਦ ਸਤੇਂਦੀ ਹੈ, ਮੈਂ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਵੇਦਾ ਮੇਰੀ ਮੂੰਹ ਲਹਿੰਦੀ ਹੈ, ਅਕਬਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵਾਂ। ਅਲੀ ਅਕਬਰ ਆ ਦਿਨ ਬਾਬਾ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਅਗਰ ਮੈਂ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸ਼ਕਲ ਵਾਲਾ ਹਾਂ ਤਾਂ ਉਹਦੇ ਮੈਦਾਨ ਦੇ ਅੰਦਰ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਬਾਦ ਪਾਕ ਵੀ ਆਪਣਾ ਦੰਦ ਮੁਬਾਰਕ ਦੀਨ ਵਾਸਤੇ ਸ਼ਹੀਦ ਕਰਵਾਇਆ ਹਾਂ, ਮੇਕੋ ਵੀ ਨਾਨੇ ਦੀ ਸੁਨਤ ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦੋ। ਉਹ ਕਿਬਲਾ ਮੀਵਲਾ ਕੇ ਵਾਲੇ ਉਹ ਸੋ, ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਪੈਰਾਂ ਤੋਂ ਲਾ ਕੇ ਸਰ ਤੱਕ ਪੁੱਤਰ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ ਹੈ, ਇਵੇਂ ਅਲੀ ਅਕਬਰ ਬਾਦਸ਼ਾਹ ਦਿਨ ਬਾਬਾ ਕਿਆ ਬੈਠੇ ਦੇ ਦਿਓ। ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰਾ ਲਹੇ ਦਹਾੜੀ ਪਾਉਂਦੀ ਪੁੱਤਰਾਂਦੀ, ਉਹ ਦਿਲ ਖੁਸ਼ ਥੀਂਦਾ ਪਿਓ ਮਾਂ ਦਾ ਹੌਸਲੇ ਨਾਲ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਆਸੂ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਮੁਸਲਮਾਨੋ, ਮੇਰਾ ਪਾਕ ਇਮਾਮ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਮੇਰਾ ਲਾਲ, ਲਹੇ ਦਹਾੜੀ ਪਾਉਂਦੀ ਪੁੱਤਰਾਂਦੀ, ਉਹ ਦਿਲ ਖੁਸ਼ ਥੀਂਦਾ
پیو مادا تیری سونی دہاڑی لکھی وے اکبر ہے لکھ احسان خدا دا تیری مس وی پٹی ایڈو دل وی کھٹے ایڈو آگ پیغام کدا دا تیرے پیو دی مرضی اور وے اکبر تقدیر دا ہور ارادہ اللہ راضی ہوئے یار سونا مول پائے نے میرے پاک امام قبلہ اپنے پتر دی زبان تو جڑا سنیا اے بابا میں اللہ دے رستے وچ جان دا نظرانہ دیونا چاہنا میرے امام فرمائے اکبر تو تا میرا ہک اکبر اے اللہ میں کو ہزاراں دے ویا میں ایک کر کے اللہ دے ناں تے قربان کر چھوڑا والا دا بابا ہن تا میں کو اجازت عطا کرو ہاں میرے امام فرمائے اکبر اگر اجازت منگنی ہے اج تیری اجازت حقدار میں نہیں بلکہ جے 18 سال تینوں محنت نال پالیا ہے کیا بات ہے یار تیری محبت دی سنو میرے جوانوں میرے بزرگ علی اکبر بادشاہ کو میرا امام فرمائے دے میرا لال جی بابا اج تیری اجازت دی او حقدار ہے جے 18 سال تیری پرورش کیتی ہے ہن اج او دے کول اجازت لے آ قبلہ ہن میرا علی اکبر شہزادہ چلدا چلدا اپنی پھوپھی پاک دے خیمے اندر آئے ویکھیا بی بی مصلے تے بیٹھی ہوئی ہے آ کے دوزاں ایویں بہ گئی عاشقاں دن ایویں بیٹھا ہے او جویں استاد سامنے شاگرد بہندا ہے نہ سمجھ آوی تا ایویں بیٹھا ہے جویں پیر دے سامنے مرید بہندا ہے ایویں آ کے ادب نال بہ گئی آئے میری سین جنا سلام پھیریا ہے پر میں اکبر کیویں آیا ہے قدم چمکیا دے اما پھوپھی اما اج کچھ منگا آیا اج کچھ لین آیا میرا لال اج کچھ نہ منگی نامے دا شہر ہوئے ہو مدینہ ہوئے حوصلے نال یار حوصلے نال اج نانے دا شہر ہوئے اکبر تو اے دا سونا جوان ہے اج اسا تیری جناب والا ہر خواہش پوری کرو ہاں والو ہا گال اج اما اج میں ہور کچھ نہیں منگدا جان تو اسلام تو قرآن تو نماز دی خاطر جان دا نظرانہ دیونا چاہنا اے ہائی شوق شہادت اے ہائی اسلام دی محبت اے ہائی دین دا پیار مسلمانوں میرے نبی دا غلام گل آئی اکبر دل اما اج میں ہور کچھ نہیں منگدا میں کوئی اجازت دیو اج میری سینا دی اکبر بے شک میں تینوں پالیا ضرور 18 سال میں تیری پرورش کیتی ہے میں تینوں پالیا ضرور بگر تیری اگے حقیقی اجازت دی حقدار میں نہیں تیری اجازت دی حقدار تیری حقیقی اما لیلا ہے من 18 سال جڑی سکدی رہ گئی ہے اج ون او دے کول اجازت لے او ویکھو نوجوانو او تو ستا دین واسطے او چند قدم ٹر کے راضی کوئی نہیں ختم نبوت واسطے گھر چھوڑ واسطے تیار کوئی نہیں ناموس رسالت حملے تھیندے رہ گئے اج جما اولاد گرو کہندیا رہ گیاں بہر نہ منا ہے متا جیل چ ڈھک دے میرا او پتر جوانا گرو کہندے رہ گئے اے مولوی ایں رولا پئی ودلا تو سانا ولو او تے کو کیا پتا اس دین دی خاطر مولوی رولا نہیں پئی ودے 1400 سال پہلے جڑے یزید نے دین تے حملہ کیتا ہاں میرے حسین 72 دی قربانی دے چھوڑی ہائی او میرے جوانو میرے جوانو تو سم گئے کہیں میرے کوئی قادیانی کتا او میرے نبی دی ختم نبوت دا گپیا مرے دئی او تو سم گئے کہیں میرے کوئی کذاب بےمان نبوت دعوے کھڑے کرے نے او تو سم گیا کوئی کتا جناب والا مسلمان چند دیوار پہلے سرگو دے اندر صدیق اکبر دی شان وچ کھڑا بھونکدا اے او تو سم گیا اج 4 محرم کو اسلام آباد دے اندر ایک بیا کتا صدیق اکبر دی شان وچ کھڑا بھونکدا اے اے مسلماناں قیامت والے دی کیا جواب دے سے ناراض نہیں بیٹھے بیٹھے او اسلام دی خاطر قربانی دیونا اگر تینوں جناب والا
مسلمانوں پتا نہ ہوئے میرے حسین دی تاریخ پڑھے ہاں اس اسلام دی خاطر مسلمانوں علی اکبر دی تاریخ پڑھے ہاں ایک خیمے وچو بے خیمے بے خیمے وچو بے خیمے جو مسلمانوں تر دے ودن اجازت واسطے مت میں رہنا جاواں میرا نام ہی شہیداں وچ لکھی جا جاوے حضور دے عاشقاں وچ لکھیا جاوے مسلمانوں میں قربان جاواں چلدا چلدا علی اکبر بادشاہ اپنی حقیقی اماں بادشاہ مسلمان انہاں دے خیمے اندر پہنچائے جڑے ویلے گئی آئے لے کے کیا دے دن خدا دی قسم علماء فرمیندے نی آں دی اماں سامنے قرآن رکھ کے اللہ دے قرآن دی تلاوت بیٹھی کریں دی ہائی اوئے مسلمانوں حسینی دعویٰ کرن والے ہو او بھاویں موت سر تے سوار آئی میرے حسین تے حسین دے گھرانے والا نہ دین دا دامن چھوڑے آئے نہ قرآن دا دامن چھوڑے آئے نہ نماز دا دامن چھوڑے آئے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت حسین مسلمانو بی بی اللہ دا قرآن بیٹھی پڑھ دی آئی علی اکبر ہی میں ون کے نیڑے بائے گن بی بی ویکھے آئے تے علی اکبر ویکھے آئے علی اکبر ویکھے آدے اما اما بابا جی جڑا اما دا لفظ آیا ہے میری سیل دی آنکھاں وچ آنسو آ گئے فرمایا اکبر تینوں کہے دسیا ہے میں تیری اما میں تیری ماں ادے اماں جان دا تا پہلے بھی حامی پر کچھ مجبوریاں ہاں اچھا میرا لال کیویں آیا ہے ادے اماں کچھ منگاں آیا میرا لال کیوں منگدے ادے اماں اجازت دے وہ چا میں بھی نانے دے دین تو قربانی چا دیواں مسلمانو میری سینا دی اکبر تو تا ہیک اکبر ہے تھک گئے تو میں تھئی باس کرا چا تو تا ہیک اکبر ہے اللہ ہزاراں دے ویا میں ہیک کر کے اللہ دے ناں تے قربان کر چھوڑا میری طرف علی اکبر قبلہ جوانو سنو ہمیں موڑ کٹ کے واپس ونن لگائے میری سینہ دی اکبر ایک میری گال منی منی ہاں جی اممہ فرما بیٹا 18 سال تھی گھر میں سکتی رہ گئی کہ اکبر میری جھولی وے جسمے میں لوری دے وہاں میں پیار کر رہا آدھن اممہ وال فرما ذرا میری جھولی وے جسم کے دکھا چا علی اکبر آدھن اممہ میں 18 سال دا کڑیل جوان ہاں تو ضعیف آئے میں کیوں تیری جھولی ہے سنو سنو میری سینہ دی اکبر بے شک تو 18 سال دا ہے پر میرے کی تدائی میں لگ دا ہے جی میں ہون پیا جمع دا ہوں میں ہی میں لگ دا ہی واسطے میں حدارانا وقسام خدا دی بھائی لوگ خدا دے پتر ہوں دے جھوک وسوں دے اتے ہوں دے نور اکھیں دے وہ جڑے گھر دے وچوں تر پتر ویندے ٹٹ ویندن مان دلی دے کوڑا جیون دل سوز ماں پیو دا جڑے بن اولاد دے جیند اللہ اکبر مسلمان علی اکبر بادشاہ میں زمین تے بیٹھنی راضی بیٹھے ہو بڑی مہربانی اللہ راضی ہو یار ایڈی گرمی دے اندر تو سا محبت نال بیٹھے ہو اللہ راضی ہو اللہ ماشا دی گرمی تو بچا چھوڑے ایک دفعہ آنکھو تا واہ حسین سارے آنکھو واہ حسین ہاتھ چا کے بولو واہ حسین قیامت دی ہاتھ گوایاں دے سنیا والا کو واہ حسین آو مسلمانو علی اکبر بادشاہ اماں دی گود سر رکھے آئے اماں ہاتھ پھیریں دی بیٹھی آئی پیار کریں دی بیٹھی آئی تے مسلمانو صبر دی تلقین کریں دی بیٹھی آئی تے آدھی بیٹھی اکبر 22,000 لشکر خیال کر
کرے متا کانڈ دکھاوے کانڈ نہ دکھاوے ورنہ قیامت دی بتری تھارا معاف کوئی نہ کرے سائیں مسلمانو اما بس سمجھیں دی بیٹھی ہے ایویں جناب والا میرے امام آواز تی اکبر ہن کافر یزیدی ساری غیرت کو چیلنج کھڑے کرے نی او نوجوانو میرے پاک امام دا شہزادہ چلدا چلدا میرے امام دے کول آیا ہے بابا جی میرے پاک امام خود اپنے شہزادے کو گھوڑے تے سوار کیتا ہے جڑے ویل علی اکبر بادشاہ میرے دیکھو یار علی اکبر بادشاہ اللہ کرے اگلے جملے میں پڑھ ونا تے تو جگری برداشت کر ون لے قبلہ کاری صاحب حضرت امام علی مقام نے اپنے پتر کو جڑا گھوڑے تے سوار کیتا ہے مسلمانوں روانہ ہون لگا ہے ایویں جناب والا پیچھے آواز آئی ہے کیندی آواز آئی اے اما فضا دی آواز آئی اکبر ذرا رکوا رکوا علی اکبر آدل اما فضا میں کو ہن نہ روک اگے بڑے اوکھے مینوں اجازت ملی ہے اما فضا دی اکبر میں تینوں رکندی نہیں پر ایو کو جادیاں ایتھے گھوڑے تے بیٹھیاں پیچھا منہ چا کر میں خیمے دا لڑ ہٹنیاں ایک نگاہ تا ماری وے مسلمانو جوانو تواڈے واسطے جملہ اے نہ بولے تیری مرضی ہے میں ول وی راضی ہاں او مسلمانو حضرت علی اکبر بادشاہ گھوڑے تے بیٹھے ہاں اما فضا ایویں کپڑا ہٹائے خیمے دے دروازے دا تے امام سجاد زمین تے لیٹے ہوئے یہ آواز دے کے آدن اکبر سارے کو مل آیا ہے میں کو بھی مل بول میں بھی تیرا پھرا اکبر میں بھی تیرا ویر اکبر میں بھی تیرا پھرا بتانی والا مل سو نہ مل سو میں کو بھی اپنا متھا چموائی وائے مسلمانو ہی واسطے میں حدارانا اوے سنا اگر بھرا دی قدر پوچھنی ہے میری حسین کول پوچھ جے مدینہ حوصلے نال یار حوصلے نال او قبلہ جے مدینہ وچ انتظار کیتا ہے اگر بھرا دی قدر پوچھنا چاہندے ہو علاقے والے ہو او میری حسین کول پوچھ جے شام دے سفر کیتے ہو اگر بھرا دی قدر پوچھنی ہے میرے امام سجاد کول پوچھ جے 40 سال کھجرات دے نیر وہیں اگر پوچھنا چاہنے بھرا دی قدر خود میرے پاک امام کول پوچھ جو میں پڑھدا رہنا شالا ترٹن نام حوصلے نال او شالا ٹوٹن نما بھراوا دے مکویندی ساری آسے اوے پتر نہ ہوے دنیا تے ہوویندے وقت وی پاسے تے شبیر کو اپنی عظمت دا ہویا اوے لے احساس جدا یار میں زراب تے شمر نے پوچھیا تیرا کن گیا ویر عباس میں پڑھدا ضرور پڑھدا اللہ اکبر اللہ تیرے بھراواں دا جوڑا سلامت رکھے یار میں دا ایو کو جا اپیل کریندا رہنا اللہ واسطے اوے دنیا دی خاطر جداداں دی خاطر اوے زمیناں دی خاطر چند مرلیاں دی خاطر بھرا نال جھگڑا نہ کریں بھرا نال نہ ونجاوی کیونکہ میں ہدا قبلہ ساڈے شجاع باد دے اندر رو سکے بھرا ایک دکان دی جگہ آئی ایویں جھگڑا جو پے گئے رولا پے گئے ڈو بھرا اوے مسلمانو شیطان ہمرا تھی گیا ہے وڈا بھرا کڑی چئی آئے چھوٹے بھرا دے سرچ ماری ہے موقع تے او مر گیا ہے مسلمانو او جیل چلے گئے ایک قبرے چلے گئے زمین اتھائی رہ گئی ہے اللہ واسطے جدادی خاطر اگر کوئی رسیا ودے کئی وجہ نال کوشش کرو مناؤ اے زمینہ جدادا تھائی رہ ویسنیا ہی واسطے میں پڑھدا پیاں بابا جی انشاءاللہ ٹوٹن نہ مان بھراواں دے مکویندی ساری آسے اوے پتر نہ ہوئے دنیا تے ہوویں
رہند وقت ہوئے پاس تے شبیر کو اپنی عظمت دا ہویا اون ویلے احساس جدا یارویں ذرا ابتے شمر نے پوچھیا تیرا کن گیا ویر عباس آ مسلمانو علی اکبر بادشاہ گھوڑے تو تلے لے کے آئے امام سجاد خیمے اندر قبلہ امام سجاد زمین تے لیٹے راضی بیٹھے ہو راضی بیٹھے ہو قبلہ ان زمین تے لیٹے ہو مسلمانو جن دی کو ٹیکنیکل مجبوری ہو جا سکدا ہے جڑا حسینی بیٹھے توجہ فرما اج چند کھڑیاں مولا حسین دے شہزادے دے نال او مسلمانو میں قربان جاواں اے شہزادہ قریب آیا ہے علی اک امام سجاد اٹھی جان لگن لیکن امتحان نہیں اٹھی سگے امام علی اکبر بادشاہ خود اپنے بھرا دے سینے تے لیٹ گئے ہاں نال ہاں رلائیں مسلمانو ایک روجے دے رخسار چومے نے مسلمانو میں ہدا ایڈا پیارا خدا دی قسم اللہ اجازت دے ویا قیامت تک ویر جدا نہ ہوے نا ایڈو ول یزیدیاں نے آواز دتی ہے میرے امام سدیا ہے گل مک گئی جت گئے بازی ایڈی آلہ محفل بن گئی ایڈی گرمی دے اندر تسا ایڈا سنتے بیٹھے ہو اللہ قبول فرمائے ایڈی سونی محفل سجائی میرے بھائیاں نے اللہ اکبر اللہ انہاں دے محبت سلامت رکھے اللہ انہاں دے کاروبار دے برکت عطا فرمائے مولا حسین بادشاہ دے صدقے اللہ انہاں دے والدی قبر دے کرونا رحمت عطا فرمائے آو مسلمانوں میرے پاک امام اپنے شہزادے نو گھوڑے تے سوار کی دے توجہ ذرا جملے بڑے قیمتی ہیں انشاءاللہ علماء داد دے سنینا جملیاں دی مسلمانوں میرے امام اپنے پتر دے چہرے تے نقاب پوایا ہے نقاب پوا کے جڑا روانہ کیتا ہے ہن سنو علاقے والےو سنو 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 جڑا میرا امام اپنے پتر کو روانہ کریندا ہے علی اکبر 22000 یزیدیاں دے سامنے گیا ہے توجہ میرے دکھائے ہن جملہ بڑا قیمتی ہے ایویں چہرے تو نقاب ہٹایا ہے علی اکبر دے چہرے تو نور دیاں لاٹاں پیاں نکل دیاں ہانی او جڑا ابن سعد کمینہ خیمے دے اندر بیٹھا دے دا جڑا علی اکبر دے چہرے تے نگاہ پئی ہے جلدی نال اٹھیا ہے آ دیو یزیدیو جلدی کرو میدان چھوڑو نسو بھجن دی کرو انہاں کہو کیوں آ دے ظالمو ڈٹھا کہیں نی وے مدینے والا محمد خود میدان وچ آیا کھڑے وے مدینے والا محمد پاک خود مدینے ود میدان کربلا آوے کے شمر کمینہ دوڑ کے آیا ہے او آدھا کھڑا ابن سعد محمد عربی نی مدینے والا محمد نہیں ان دی شکل والا حسین دا شہزادہ علی اکبر قبلہ چل دے قریب آئیں ابن سعد دے علی اکبر اچھا ایمان نال دسو میں کنجوسی کیتی بیٹھا اللہ تعالیٰ کو سلامت رکھے بڑا ساتھ دین دے بیٹھے خیر خالی واہ حسینیہ کو یہ لکھے بھائی اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام اور فرماؤ حضرت علی اکبر دے کول شمر کمینہ آئے ابن سعد آئے آدے علی اکبر جوانی تے ترس کھا سادے کول والا پانی دے مشکی دے بھی دینے آئے شربتی پی لینے آئے کھانے آلہ کھوینے آئے آئے اکبر آ مال دولت دے امبار لا دینے آئے سونے چاندی دے اٹھ لڑ دینے آئے اگر آکھے تے کو کہیں علاقے دا گورنر بنے نے آئے پر سادے کول والا او جڑا کمی نہیں آ گل کیتی ہوئی جوان نہ بولے سے تیری مرضی ہے علی اکبر دے چہرے تے جلال آیا ہے فرمایا او کمی نے آ او تو میں کو لالچ دے نے تو نہیں بھی جاندا میں علی دا پوترا ہاں میرے رگ وچ علی دا خون ہے سبحان اللہ میں علی دا پوترا ہاں میرے رگ وچ علی دا خون ہے میں جان تا دے سکدا مگر ایمان دا سودا نہیں ہو سکدا ہن جملہ پڑھن لکھن دے تولن والا جاگ دے بیٹھے ہو تھک گئے تو بس کرا چا بڑی مہربانی بھائی ایڈی گرمی تصور میاں ناصر بھائی کیسر بھائی ایڈا سونا پروگرام تے ایڈا اعلی لوگ اور تساں ہر پاسوں بند کر دیتے ہوا بھی کوئی نہیں لیکن انہاں دی محبت کو سلام ہے اللہ اکبر میرے آقا دے غلام ہن سن جملہ آپ نے فرمایا میں جان تا دے سکدا مگر ایمان دا سودا ہن تہاڈا امتحان ہی ویکھنا ہے کتنا بول سکدے ہو قبلہ انہاں آکھیا او کیویں تے جڑا کچھ علی اکبر جواب دتے عاشقاں لکھے آکھو تا میں پڑھا سبحان اللہ آو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام کر رمضان صاحب اللہ راضی ہوئے مسلمانوں میرے آقا دے غلام سنو سنو علی اکبر پادشاہ دن فرمایا کمینے ہو میں کو لالچ دین دیو اسا جان تا دے سکدے مگر ایمان دا سودا نہیں انہاں کہو کیویں فرمایا جدوں تک
عدالت عادل رائے اودو تک قانون نہ وکیا جدوں تک عدالت عادل رائے اودو تک قانون نہ وکیا لگی قیمت ہر تحریر دہائی حق دا مضمون نہ وکیا بولی لگ گئی حاکم اکلان دی پر کتان جنون نہ وکیا ایمان دے تاجر وک دے رہے ہے درد خون نام کدے غلامو چلے ہندی جاتے میں اگا جملے پڑھنے ٹائم بڑا تھوڑا رہ گئے ورا وال بولو با حسین با حسین آؤ مسلمانو جڑے ویلے علی اکبر جواب دیتا ہے ہن تیرا ذوق ویکھنا ہے بھاویں دشمن بھاویں یزیدی کمینے ہاں لیکن او منی کھڑے آن نہ مننے اج دا مولوی نہ مننے پر او منی کھڑے نہ کہ کیا منی کھڑے نہ ہن سجے کبھی کیمرے دا ول تکلیف کر ذرا انہاں کو دیکھ کیڑا منی بیٹھے اوے مسلمان او منی کھڑے آن قاری صاحب حسینی نہ جھکن والے ہیں حسینی نہ وکن والے ہیں سبحان اللہ کیا بات ہے کیا بات ہے بھائی بولو حسینی نہ جھکن والے ہیں حسینی نہ او بولو حسینی بولو حسینی نہ جھکن والے ہیں حسینی نہ وکن والے ہیں حسینی نہ مزہ نہیں پیا ہاتھ گواہ بنا بول اسی آواز نال جتنا ماں دے دودھ دی طاقت حسین دے نام تے لازرا حسینی نہ جھکن والے ہیں حسینی نہ وکن والے ہیں حسینی جھکن والے ہیں حسینی نہ وکن والے ہیں حسینی نہ جھکن والے ہیں حسینی نہ وکن والے ہیں حسینی جھکن والے ہیں حسینی نہ وکن والے ہیں پچھلے سال آزاد کشمیر میں یہ جملہ پڑھیا بھاوے انہاں دی بولی وکھری آئی والا جانکاری صاحب وال پڑھ پنجی منٹ میں یہ پڑھتا رہ گیا حسینی نہ وکن والے حسینی نہ وکن ایک رو بندہ نہیں بولیں دے پہ باقی سارے بولیں دے بیٹھے پتہ نہیں کیا وجہ ہے سارے ہاتھ چاہو حسینی نہ وکن والے حسینی نہ وکن والے اے حسینی نہ وکن والے حسینی نہ وکن والے مسلمانوں میرے آقا دے غلامو جڑے ویلے انہاں ویکھیا اے حسینی لال قبلا مسلمانوں کسے دی جرات نہیں تھیندی سامنے آویا علی اکبر بادشاہ خود تلوار چلائی کئی ملے سجے چلائی مسلمانوں کئی ملے کھبے کئی ملے درمیان لشکر میرے دیکھو آخری جملے ساری تقریر ایک پاسے تے اے جملے ایک پاسے مسلمانوں میرے آقا دے غلامو علی اکبر بادشاہ دی تلوار چلدی رہ گئی میں پڑھیا قبلا تساں وی پڑھیا ہو سی علی اکبر بادشاہ کلے 400 یزیدیاں نو واسل جہنم فرمایا سبحان اللہ منے دیو بے شک حسین دلال ایڈا بہادر ہے منے دیو بے شک سارے بولو سبحان اللہ منے دیو علی اکبر ایڈا بہادر ہے بے شک اے صرف دکھاون ہا یہ میں بابا رضوی ا دے اکے زو طاقت ہوندیاں کیوں نہیں لایا ہاں طاقت ہوندیاں زور نہیں لایا آکھے من بیٹھے من بیٹھے من رضائی اے اللہ دی رضا منیاں دنیا کو دکھاونا چاہنا متا سمجھائے اساں کمزور ہاسے متا سمجھائے اساں لاچار ہاسے مجبور ہاسے فرمایا نہ مجبور ہاسے نہ کمزور ہاسے اساں صرف اللہ دی رضا تے راضی ہاسے سبحان اللہ راضی ہو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری
اللہ اکبر مسلمانوں میرے آقا دے غلاموں گل مکاما توجہ کرو میرے جوانو ایڈا سونا مول پات وے ایڈی سونی محفل سونا سنے وے میں کہ یادگار محفل وزن کرائے ودے تصور میاں ناصر بھائی ایڈا اعلی پروگرام سجائے وے اللہ قبول فرماوے اللہ ہمیشہ توفیق دے او مسلمانو علی اکبر بادشاہ دی تلوار چلدی رہے گی یزیدی ایویں ودے بھج دے جویں شیر دے ڈر کول بکریاں ودیاں بھج دیاں ہونے نی قبلا ول آپ واپس آئیں میرے امام دے کول ہن سن اے جملہ وی شاید اج تک تے نہ سنیا ہوئے حضرت علی اکبر اپنے بابے دے کول آئے میرا امام خیمے دے دروازے تے کرسی گھت کے اپنے پتر نو ویدا بیٹھا ہے مسلمان علی اکبر گھوڑے تو تلے لتھا ہے آ کے اپنے بابے دے قدم چومے میرے امام فرمایا اکبر حال سنو میں آ دے بابا اتو سورج دی گرمی ہے تلو رے دی تپاشے ادو ہتھیاراں دی گرمی ہے میرے امام فرمایا ول آ دے بابا اج ایک گھٹ پانی مل ونے آ ان 22,000 دے لشکر کو دس دے وہا جو جنگ کیویں کریندی ہے مسلمانوں میرے امام فرمائے اکبر اگر میں جنگل دے ہرڑیاں دے بچے منگوا سکدا اگر جنت جو جوڑے منگوا سکدا اگر جنت دے کھانے منگوا سکدا اگر میں حسین چاہما تا جے اس کربلا دے ٹبے دے پانی دے چشمے بھی جاری فرما سکدا سبحان اللہ لیکن فرمایا جڑا میں منگدا رہ گئی ہوں رب دیندا رہے گے اج رب منگدا وندے میں حسین دیندا وینا اج میں اوندی رضا تے راضی ہاں اج بابا کچھ تا ہوے ہن سن میرے امام فرمائے اکبر قبلہ جڑا میں پڑھیا تے میں سوچیا میں سچے دارا نا لیکن جڑے ویلے میں اے کچھ پڑھیا تے مسئلہ سمجھ آیا جو میں پڑھیا علماء کول سنیا بچپن وچ میرا نبی ولول حسین کو اپنی زبان چسویندا یا حسین دی زبان چسیندا میں راز علماء کول پچھیا میں مفتیہ کول پچھیا پر مینوں کسے نہ دسیا جڑے ویلے میں اے واقعہ پڑھیا مسئلہ سمجھ آیا جو ایہو ویلا سی اکاد ہجری واسطے علی اکبر واسطے میرے پاک نبی حسین دی زبان چوسی آئی اج حسین آدے کھڑن اکبر اج او زبان چوس لے جے کو میرا نانا محمد چمدا ہا عاشق آدن جڑے ویلے حضرت علی اکبر چمی رتے کعبہ دی قسم غلط نہ ہوسی آدن بابا میری ساری طرح بھی لہ گئی ہے حوض کوثر دے مزے بھی آ گئے ای ویلے واسطے میرے نبی حسین کو زبان چوسویں دے رہ گئے مسلمان علی اکبر واپس گئے مسلمان آخری امتحان ہے کہ تک میں پڑھا تے کہ تک تو دے جگر برداشت کر رہے مسلمان حضرت علی اکبر واپس گئے مسلمان ایک دے مقابلے ایک کسے دی جرت نہ آئی انہاں آکھے اگر ایک دے مقابلے ایک وینداری آ اے 22,000 دا لشکر ایک پاسے ہونا ہے حسین دا کلا علی اکبر جوان ایک پاسے ہونا ہے سبحان اللہ لیکن بےمان دھوکے بار قبلہ انہاں آکھے نیڑے نہ ونجو دور کو تیر مارو کئی آکھے نیڑے مارو کئی آکھے تلوار مارو قبلہ جڑا تیراں دی بارش کیتی آئی علی اکبر بادشاہ زخمی ہن لیکن تلوار چلدی پئی آئی لیکن ایک بےمان دھوکا کیتا ہے لوک کے سامنے تا نہ دہا تانو پتہ ہے شیر سامنے آندے گدڑ لوک کے آنے کتے لوک کے آنے قبلہ او ظالم نے لوک کے نیزا ماریا ہے علی اکبر دے سینے وچ ہن تیار ہو جا اللہ کرے میں جملے پڑھ جاواں تیرے کولو برداشت ہو جاویں علی اکبر قبلہ جڑے ویلے زین تو زمین تے آون لگے آواز دتی نے بابا آہو میں کو سنبھال تے جڑے ویلے اے شہزادہ زین تو زمین تے آندا پیا میرے امام دی کرسی چھٹ گئی ہے میرے امام خیمے دے دروازے تے کھڑے ہوئے تے علی اکبر کیویں زمین تے آکھو دا روچا جملے پڑھ چھوڑا آکھو ایک دفعہ واہ حسین واہ حسین بول واہ حسین بڑی مہربانی اللہ راضی ہوئے یار مسلمانوں علی اکبر زین تو زمین تے ہی میں آیا ہے طوفان دے وچ جیویں درختاں تو پھل ٹٹ کے خاک تے دھاندا ایویں اکبر امت لہایا ہے پیو ڈٹھا ہے زین تو لہاندا ہوے پتر دے سینے
ਠਲ ਬਰਚੀਆਂ ਦੇ ਉਹ ਪਿਓ ਕੁਰਸੀਆਂ ਤੇ ਨਹੀਂ ਬਹਾਂਦਾ ਵਦਾ ਪੁੱਛਦਾ ਏ ਪੁੱਤਰ ਦੇ ਕਾਤਲਾਂ ਤੋਂ ਮੇਰਾ ਅਕਬਰ ਨਜ਼ਾਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮੁਸਲਮਾਨੋ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਸੋਹਣਾ ਸੁਣੇ ਮੁਸਲਮਾਨੋ ਮੈਂ ਕਿਹੜਾ ਕੋੜਾ ਪੜ੍ਹਾਂ ਕਿਹੜੇ ਜੁਮਲੇ ਪੜ੍ਹਾਂ ਮੁਸਲਮਾਨੋ ਮੇਰਾ ਇਮਾਮ ਆਇਆ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਹਵਾਲੇ ਦਾ ਮੈਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਹਾਂ ਜਿਹੜਾ ਕੁਝ ਵੀ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਹੈ ਉਵੇਂ ਬੈਠਾ ਪੜ੍ਹਦਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਏ ਉਹਨਾਂ ਕਮੀ ਨਾ ਜ਼ੁਲਮ ਦੀ ਇੰਤਹਾ ਕੀਤੀ ਆਈ ਉਹਨਾਂ ਘੋੜੇ ਭਜਨ ਗੁਰਦ ਗੁਬਾਰ ਆਈ ਮੇਰੇ ਇਮਾਮ ਆਵਾਜ਼ ਦਿੰਦੇ ਹਨ ਅਕਬਰ ਕਈ ਵੇਲੇ ਉੱਥੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਜੀ ਬਾਬਾ ਮੇਰਾ ਇਮਾਮ ਉੱਥਾ ਮੰਨ ਕੇ ਸੱਦ ਮਾਰਿਆ ਵੱਲ ਉੱਡੂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਜੀ ਬਾਬਾ ਅਗੂ ਸਿਆਣੇ ਬੈਠੇ ਹੋ ਸਮਝਦਾਰ ਬੈਠੇ ਹੋ ਔਲਾਦ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ ਮੁਸਲਮਾਨੋ ਏਡਾ ਜ਼ੁਲਮ ਆ ਮੇਰਾ ਇਮਾਮ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਵਦਾ ਗੁਲੇਂਦਾ ਮੇਰਾ ਇਮਾਮ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਵਦਾ ਗੁਲੇਂਦਾ ਹੀ ਵਾਸਤੇ ਮੈਂ ਆਦਾ ਮੈਂ ਪੜਦਾ ਬੈਠਾ ਤੁਸੀਂ ਸੁਣਦੇ ਬੈਠੇ ਹੋ ਤੇ ਕੋ ਮੈਂ ਕੋ ਕਿਆ ਪਤਾ ਇਹ ਪਤਾ ਹੂ ਕੋਂ ਦੇ ਜਿੰਦੇ ਨਾਲ ਗੁਜ਼ਰਦੀ ਆਈ ਜਿੰਦੇ ਨਾਲ ਨਿਭਦੀ ਆਈ ਹੀ ਵਾਸਤੇ ਮੈਂ ਹਦਾਰਾਣਾ ਉਹ ਜਿੱਥਾ ਬੱਠੀ ਭਾਦੀ ਬਲਦੀ ਹੈ ਅਤੇ ਸੇਕ ਆਂਦੇ ਊ ਜਾ ਕੋ ਅੱਲਾ ਪੁੱਤਰ ਜਵਾਨ ਦੀ ਮੌਤ ਦਾ ਸਦਮਾ ਨਾ ਦੇਵੇ ਕਹੀ ਪਿਓ ਮਾਂ ਕੋ ਜਿਹੜਾ ਸਬਰਾਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਆਏ ਖੜਾ ਆਦਾ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਕੋ ਮੈਂ ਕੋ ਬਾਜ ਅਕਬਰ ਕੁਝ ਨਹੀਂ ਦਿਸਦਾ ਖਤ ਕਾਨ ਦੇਸੀ ਸੋਰਾ ਮੁਸਲਮਾਨੋ ਗੱਲ ਮੁਕਾਵਾਂ ਮੇਰਾ ਇਮਾਮ ਹੀ ਮੈਂ ਆਏ ਅਲੀ ਅਕਬਰ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਸਰ ਚਾਹ ਕੇ ਗੋਦ 'ਚ ਰੱਖਿਆ ਹੈ ਹੁਣ ਸੁਣ ਮੁਸਲਮਾਨਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਗੋਦ 'ਚ ਸਰ ਰੱਖਿਆ ਹੈ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦਾ ਹੌਸਲਾ ਵੇਖ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਅੱਖ ਵਿੱਚ ਹੰਝ ਨਹੀਂ ਆਈ ਮੇਰੇ ਇਮਾਮ ਰੋਇਆ ਕੋਈ ਨਹੀਂ ਮੁਸਲਮਾਨੋ ਇਵੇਂ ਚਿਹਰਾ ਸਾਫ਼ ਕੀਤਾ ਹੈ ਇਹ ਸਾਬਿਰ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਹਾਂ ਮੁਸਲਮਾਨੋ ਸਾਬਰਾਂ ਦਾ ਸਰਦਾਰ ਹਾਂ ਇਵੇਂ ਮੱਥਾ ਸਾਫ਼ ਕੀਤਾ ਹੈ ਮੱਥਾ ਚੁੰਮਿਆ ਹੈ ਮੁਸਲਮਾਨੋ ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਕੋ ਚਾਹ ਕਿਵੇਂ ਤੁਰਨ ਲੱਗੇ ਨਹੀਂ ਤਵਜੋ ਜਿਹੜਾ ਚਾਹ ਕੇ ਚਾ ਤੁਰਨ ਲੱਗੇ ਨਹੀਂ ਅਲੀ ਅਕਬਰ ਆਦਨ ਬਾਬਾ ਜੀ ਮੇਰਾ ਬੇਟਾ ਆਦੇ ਬਾਬਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਜ਼ਾਲਮ ਮੇਰੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਬਰਛੀ ਮਾਰੀਏ ਨਾਲੋਂ ਲੰਘਾ ਗਏ ਅਬਾਤਾ ਨੇ ਮਾਰੀ ਗਈ ਹੋਏ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਕਿਹੜੇ ਤਾਨੇ ਹਨ ਆਦੇ ਬਾਬਾ ਜ਼ਾਲਮ ਮਾਦਾ ਵੇਂਦਾ ਹੁਸੈਨ ਵੱਡਾ ਸਾਬਰੇ ਹੁਸੈਨ ਵੱਡਾ ਸਾਬਰੇ ਅੱਜ ਜਿਹੜਾ ਪੁੱਤਰ ਦੇ ਸੀਨੇ ਵਿੱਚੋਂ ਬਰਛੀ ਕੱਢੇ ਸੀ ਸਬਰ ਦਾ ਮੁੱਲ ਪੇ ਸੀ ਉਹ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅਲੀ ਅਕਬਰ ਆ ਗੱਲ ਕੀਤੀ ਹੋਈ ਮੇਰੇ ਇਮਾਮ ਜਲਤੀ ਨਾਲ ਪੁੱਤਰ ਦਾ ਸਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖਿਆ ਏ ਤੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਜੀ ਬਾਬਾ ਵਲ ਹਾਲ ਸੁਣਾਵੇਂ ਆ ਮੈਂ ਫਲ ਛਿੱਕਾਂ ਸਬਰ ਕਰੇ ਸੇ ਮੁਸਲਮਾਨੋ ਅਲੀ ਅਕਬਰ ਇਵੇਂ ਜਵਾਬ ਦਿੱਤੇ ਬਿਲਾ ਤਸ਼ਵੀਹ ਉਹ ਜਿਵੇਂ ਮਕਾਮੇ ਮਿਨਾਤ ਇਬਰਾਹੀਮ ਆਖੇ ਮੇਰਾ ਬੇਟਾ ਅੱਲਾ ਦੇ ਰਾਹ ਤੇ ਤੈਨੂੰ ਜ਼ਿਬਾ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਤੇਰਾ ਇਰਾਦਾ ਕਿਆ ਏ ਤੇ ਪੁੱਤਰ ਆਦਾ ਬੈਠਾ ਆਦਾ ਬੈਠਾ ਆਦਾ ਖੜਾ ਹਾਂ ਸਾਰੇ ਨਾ ਜਿਹਨਾਂ ਕੋ ਕੁਰਾਨ ਚੰਗਾ ਲੱਗੇ ਉੱਚੀ ਬੋਲੋ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਈਲ ਆ ਦੇਖਣੀ ਹੈ ਅਵਤੀ ਫਾਲ ਮਾਰ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬਾਬਾ ਜਿਹੜਾ ਕੁਝ ਰੱਬ ਆਖੇ ਤੁਸਾਂ ਪੂਰਾ ਕਰੋ ਤੁਸਾਂ ਕਰੋ ਇਸਮਾਈਲਾ ਦੇ ਬਾਬਾ ਜਿਹੜਾ ਕੁਝ ਰੱਬ ਆਖੇ ਕਰੋ ਇਹ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਅਕਬਰ ਆਦਨ ਬਾਬਾ ਤੁਸਾਂ ਫਲ ਛਿੱਕੋ ਇਸਮਾਈਲ ਕੋ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਫਰਮਾਏ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਜ਼ਿਬਾ ਕਰਨਾ ਤੂੰ ਕਿਆ ਕਰੇ ਸੇ ਤੇ ਇਸਮਾਈਲਾ ਦਾ ਖੜੇ ਬਾਬਾ ਘਬਰਾਵਾਂ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਸਤਾ ਜੀ ਦੁਨੀ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਈਲਾ ਦਿਨ ਬਾਬਾ ਘਬਰਾਵਾਂ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਅਗਰ ਅੱਲਾ ਨੇ ਚਾਹਾ ਅੱਲਾ ਮਿਹਰਬਾਨੀ ਕੀਤੀ ਤਾਂ ਮੈਂ ਸਬਰ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਵਿੱਚੋਂ ਸਾਂ ਇਵੇਂ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਅਕਬਰ ਦਿਨ ਬਾਬਾ ਘਬਰਾਉਣਾ ਤੁਸਾਂ ਫਲ ਛਿੱਕੋ ਸਾਤਾ ਜੀ ਦੋਨੀ ਮੀਨਾ ਸੋਬਰੀ ਸਲਮ ਹੋ ਗਈ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਫਲ ਛਿੱਕਣ ਲੱਗੇ
आशिका दिन पहले एक खत बाया जोर लाया बर्छी दा फल नहीं निकलिया। हुण मेरे इमाम फरमाया अकबर सबर कर जी बाबा सबर करे सा मुसलमान मेरे पाक इमाम दुए हाथ पातन मैं जड़ा कुछ सुनिया है मेरे पाक इमाम अपना एक पैर मुबारक आप दे मोंठे मुबारक ते रखे आए इथों अंदाजा लावो उस जालिम केड़ा जुल्म कीता हां जो एक हाथ नाल सीने जो बर्छी ना निकलदी आई आड़ी गहरी लगी आई मेरे इमाम दुए हाथ पातन मुसलमानो अल्लाह दी रहमत को जोश आए अल्लाह फरमाए जन्नत दे हूरा आज जन्नत दे दरवाजे खोलो ऐ फरिश्ते आसमाना दे दरवाजे खोलो तो सता दे आवे इंसान को ना बना आज देखो तो सही किवें मेरा हुसैन ते हुसैन दा शहजादा मेरी रजा ते राजी है नहीं मुसलमानो मेरे आका दे गुलामो जन्नत दे हूरा भी आज खड़ियां ना वाह हुसैन ना बोले तेरी मर्जी ओए आसमाना दे फरिश्ते देखने वाह हुसैन मुसलमानो मेरे इमाम जरे वेले फल छिके आए अली अकबर सबर कीता है मुसलमानो अल्लाह भी आखे वाह हुसैन वाह हुसैन मुक गई गल जुमला बड़ा कीमती आ गए मुसलमानो मेरे पाक इमाम सैयद इमाम अली मकाम जन अपने पुत्र को चाह के टुरन लगनी आज आखिरी सा मुबारक हजरत अली अकबर दी हुन अखां विच आंसू आ गए मेरा इमाम फरमे दे रोंदा क्यों है मौत दा डर रही आदे बाबा मौत दा डर नहीं फरमा रोया क्यों है हुन तुहाडा ज़ौक पड़न आए आदे बाबा अज मैं को मदीने वाली भेण याद पई आंदी आई मेहरबानी चा करे आखिरी वेला है बाबा मैं को मेरी भेण मिलावे आ आशिक आदन मैं दलील देवणी है किबला अलामा साहब मेरे पाक इमाम ने अंगली दा इशारा कीता है फरमा अकबर देख अली अकबर मदीना वेखे आए आदे बाबा मेरी भेण अज नजर नहीं आई पर नाने दरोदा हलदा खड़ा नजर आंदा है हुण बंदे किबला सवाल करे सन मैं पढ़ना है तवज्जो मेरे इमाम फरमाए वल देख अली अकबर वल वेखे आए आदे बाबा मेरी भेण मेनू नजर आ गई आई मेरी भेण मुसल्ले ते बैठी है घरों बाहर नहीं निकली सरदू कपड़ा भी न रहाया मुसलमानो कुछ लोग आ दिन बीबी बीमार आई लागर ते लचार आई मेरा हुसैन नाल ना ले गया गलत बात है ना ना मेरा हुसैन शरीयत बचा सुन लो मेरा हुसैन शरीयत बचा मन गया ओ जवानो शरीयत आ दिए अगर औरत दपी उमर बने मां मर बने घर आला घर ना होवे उंदी इजाजत तो बगैर ना मां दी मैयत बन सकदी है ना बाप दी मैयत बन सकदी है मुसलमानो ते मेरा हुसैन किवें ले जावे आ इस बीबी दा घर वाला घर ना उंदी इजाजत तो बगैर मेरा हुसैन इस वास्ते नाल नहीं ले गया ना बीमार आई ना लागे रही ना लाचार आई लेकिन प्यार ताही भेने भिनावा दा वादे जो हन अली अकबर दे सुनो मुसलमानो अदे बाबा मेरी भेण नजर आ गई आई और किबला अलामा साहब मैं पढ़ के तुर जावा है कई बंदा सवाल करे सन मौली साहबा ए किवें हो सकदा है अल्लाह करबला तो मदीना हुसैन किवें दिखा सकदा है ओ मैं के हजार साल दे बाद तवज्जो या 500 साल दे बाद मैं के लाहौर दे अंदर दाता अली हजवेरी लाहौर विचों मक्का काबा दिखा सकदा है मेरा हुसैन करबला तो मदीना भी दिखा सुभान अल्लाह सुभान अल्लाह बेशक मने दे ओ भाई तारी हिम्मत को सलाम है हकीकत बात है मैं हुन बसया बैठा मेरी खैर है तुसा बोलो जरा हाँ माशाल्लाह उची आवाज ना अल्लाह अकबर मुसलमानो गल मुक गई जित गई बादी एडा सोना सुनावे ओए भाई नासर मियां बस करा जा रादियो अल्लाह अकबर मुकेंदा पिया गल माशाल्लाह एडी सोनी महफिल बड़ी आला महफिल मुसलमानो इंसाफ कराए वदे अली अकबर बादशाह को मेरा इमाम किबला पुछदा बेहाल सुना दे बाबा मेरी भेण मेरे पेरे कज के देदी बैठी है या मदीन करबला मुंह करके आदि अकबर तेरा वादा हा ते फरमाए ये को जादी बैठे पढ़ता जुल्ला हे पखियां रुख बदलाया अकबर नहीं आया है पखियां रुख बदलाया अकबर नहीं आया है पखियां रुख बदलाया अकबर नहीं आया है मरो रो वक्त निभा अकबर नहीं आया हानी बादे चन सतवीं दे हानी बादे चन सतवीं दे ढल गए साए हुण अठवीं दे दहामी है मुकलाया अकबर नहीं आया आहे दहामी हुण मुकलाया अली अकबर दी रूह परवाह कर गई किबला मेरा इमाम लेके आया तवज्जो कर जुमला जेड़ा मैं लुकई
بیٹھا فرمائشی جملہ میں پڑھنے تے گل مک جاونی اے مسلمانو ایویں نہیں اٹھ جانا بابا جی ذرا بیٹھ جاؤ میرے نبی دے دیوان نے او میرے امام لے کے خیمے اندر آئیں علی اکبر گزمیر تلی ٹائیں مسلمانو میرا سینی آئیں لیکن جناب والا کسے دی آواز خیمے تو باہر نہیں نکلی اکھاں چوں آنسواں علی اکبر دے چہرے کڑے کے روندیاں بیٹھے ہیں ایک شہزادی ہے میرے امام دی شہزادی قبلہ قریب آئی ہے لیکن رونی نہیں اکھاں وچ آنسو نہیں ہیں ایویں تک کے بڑے تعجب نال دے دی بیٹھی ہے غمگین چہرے نال میرے امام ان کے دھی دے سر تے ہاتھ رکھے دھیاں والے او سنو ذرا میرے امام ایویں ان کے ہاتھ رکھے جواناں واسطے میں جملہ پڑھنا ہے بزرگاں کولو دعا گھننی ہے تے گل مک جاونی ہے قبلہ میرے پاک امام ان کے ہاتھ رکھے فرمایا میری دھی لگدا ہے اکبر ڈاڈھا پیارا ہوئی میری سینا دیے بابا ویر تا ڈاڈھے پیارے ہونے نا ویر بڑے پیارے ہوئے اوے تجربہ کر گھنا ہے اوے بھامے بھیرا بھیر لال بولے بھامے نہ بولے بھامے لڑیا ودا ہوئے خدا دی قسم ہے جڑے ویلے بھیرا ٹردا رہندا ہوئے اوے بھیڑی کنڈ دے کے خوش بیٹھیا تھی ہونے جو میرا ویر ویندا پیا ہے ایڈا پیار ہوندے اللہ واسطے انہاں دے دل نہ دکھائے کرو اوے انہاں دا حق وی نہ کھادا کرو میری پاک سینا دیے بابا سچیں دی ہو بیٹھیاں وہ جڑا مدینہ عید آویا برات آویا اکبر میں کو عید دے ویا سر تے ہاتھ رکھیا میں کو پیار کریا بابا سچیں دی بیٹھیاں نانے دا شہر اوے وسنا ہے ہر بھین کو بھیرا عید دے سی میرا اکبر نہ ہو سی میں کو عید کون دے سی اوے بھین بھاوے شادی شدہ ہوئے بھاوے غیر شادی شدہ ہوئے بس انتظار وچوں دی عید علی ریمار ہنے بھیرا عید پڑھ کے آسی ساڈے گھر آسی سر تے ہاتھ آ رکھے سی عید دے سی پر پوچھو نا بھینی کول او جنہاں دے ویر جدا تھی گئے ہوئے جن دے ویر مر گئے ہوئے او عید کیویں کرن رہی واسطے میں پڑھدا رہنا اوے میرے آقا دے غلامو سال دے بعد جو عید دی میں بھیڑی تانگ تنگھید اوے قسمت والیاں بھینی کو آویرن عید دے دے او جنا بھینی دے مر ویر ویندے او تا رو دیا یو مار نی بھید میں پوچھدا انا بھینی تو او کی میں عید کریں دل انما الاسر یسرا انما الاسر یسرا ذات مت میرے حسین توجہ بیٹھے رہو پانچ تن دے نال دے پانچ منٹ کوئی نہ ہلے ہون ایڑی عبادت کیتی ہوئے تے دعا منگ کول خالی نہ ہے میرے امام نے اے سونا شہزادہ دے کے سبق دیتے لوگوں جیو جا اوکھا وقت آ جاوے خبردار نہ اسلام دا دامن چھڑا ہے نہ قرآن دا دامن چھڑا ہے نہ نماز دا دامن چھڑا ہے تے اللہ حسین بادشاہ دی سچی محبت عطا فرماوے